من ناوی قامشلوی کره باجاره اوینه. ام بحثا نافدارترین جانیاری آلاوا بسقی لدنیای دکن میر سعید یوسف. سعید یوسف ده هفبیوینه که خواه یا بروجنامه بویر پریس را سال 2016 هات بیجه. از ده ترسم بمرم و هین به هزاران آواز و ستران ده تورکه من دهنه. لیما که از وان بدم که من حطانی 8 ساعتان به سکن لبسقی خستیه از گهام آستا کو کستلیه من نبینه. بردوام دکه و دبیجه من جه هنرمندا نافدار سمیرا توفیق را آواز چیکرنه. من جبو هیمبونا آلاوا بسقی پرتوکک نویساندیه لیبل من چاپ نکریه. دوی پرتوکه ده من 12 پارچه موزیکی آفراندنه. هنجوان پارچهان موزیکجن لبنانی نافدار زیاد رحبانی دیتنه و او 12 پارچه با ارکستر که مزن چیکرنه و لرخوه هلاندنه و ده هفبیوینه که خوده زیاد رحبانی گوتیه سعید یوسف آمور جنکی گردونیه. 1966 ده ریا هنره باوجلاو که خوره سعید یوسف ده پجرینه و تنبوره که به 13 کاغتن سوری جره دکره و هیاما 2 سالان بین آفبر ستران کردی لسروی سازه و دجاندن. سعید یوسف یکم ستران ده سال 1967 ده بناوه امان جیهان جگوتن و آوازن خواه گوت. پشتره او ستران نافدار ده به و جهیلا هنرمند مینا شوان پرور و هاته و گوتن. امان جیهان اغسنگو ممکنو گاگان. سعید یوسف جبو کو پیواجوه کنو ده هنرا کردی ده پیش بخینه یکم جار او آلاوا بسقی در باسی نوا کردان دکه بسقا یونانی لی او چند پرده آنجی تیده دو گوهرینه. پشتره بره خود ده بیروتا پای تختا لبنانه و لوه دره کوما نوروز آواد که. پاشه کوما نوروز آهنگ که مزم به سپونسری سروک وزیر لبنانی ویدمه صائب سلام لبیروت ساز کر و اف کوم دبه کوهن هبن هین او ناس نکربن. سعید یوسف ده بزاوا هنری ده بصدان کاسیت و 1000 سترانج گوتن و آوازن خواه آفراند و بدنگ خواه و گوتنه. گرینگترین گوتنن در حق هنری ده که سعید یوسف گوتنه. اگر من جوی جیانه بار کر دبستانه که هنری هیا ناوی وی سعید یوسفه از دوی شهر دجوار ده سترانه چه ناکم از اجبا آشیتیه تن سترانه چه کمو ببیجم. هنک هنه هنر لوان بویه بلا و هنک هنه اول هنر بونه بلا تنه لمراده کنه و محمد عارف جزراوی گهدار دکم. هنر تشتکی پیروزه خوشه لی مخابن وکه دل من نبو و نقدا لی نپوشمانم. کردستانیان امان ام کرد لسریا خمان و کردستان رنگی ام تبجیرات قربان. کردستانیان امان ام کرد لسریا خمان